اسان موجود آهيون مورو بينظير انڪم سپورٽ پروگرام جي آفيس جي ٻاهران، جتي توهان ڏسندا هوندو ته مستحقين عورتون جيڪي آهن انهن جون قطارون لڳل آهن ۽ هنن هڪڙو پوليس اهلڪار مقرر ڪيو آهي جيڪو ليڊيز کي هي زرداري آهي جيڪو ڌمڪيون داٻا ڏئي رهيو آهي. هي توهان جي سامهون آهي. هاڻي هنن کي ڪرڻ ائين گهرجي جو گيٽ ۾ جيڪي به عورتون آهن اندر هال ۾ جيڪو آهي رسيو ڪري پوء ڀلي گيٽ ڏئي ڇڏين. هي ته روز جي بنياد تي جيڪو آهي سلسلو اهو ئي رهي ٿو. ماين جي سروي به ٿئي پئي الائي ڪانه پئي ٿئي. هي توهان جي سامهون آهي. هاڻي هنن لاء ڪو ادارو جيڪو لاڳاپيل هجي ته هنن تي ايڪشن کڻي. هي توهان جي سامهون آهي. هي صورتحال آهي. هاڻي پٽيوالو آهي هن جي اتان لينگويج جو ڪيئن ٿو عورتن ويچارن کي اڪلون ڪري ۽ من پسند ماڻهو هي ڇڏي ٿو. هي توهان جي سامهون آهي. هن جو بيهه به ڏسو ۽ پرائيويٽ پٽيوالو آ. هڪڙو پوليس وارو آ مورو ٿاڻي جو زرداري آ، ٻيو هي چانڊيو آ پٽيوالو. هاڻ سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته هي جيڪو بدنظمي ڪيو ويٺا آهن انهن کي جيڪو آهي ڊسيپلين سان هي مايون جيڪو آهي جيڪي سروي ڪرائڻ آيون آهن انهن کي رسيو ڪرڻ گهرجي پر هتي ٻيو ڪم هلي رهيو آ. هي توهان جي سامهون آ من پسند خانه پوري. هتي وري ڪجهه ايجنٽ به هوندا آسي پاسي، انهن جي وري اندر سيٽنگ ٿيل هوندي. تنهن ڪري هي ماحول بدنظيميء جي ور چڙهيل آهي. ڊراما آيون نه ٿيا اچڻ ڄڻ خالي ڇا ٿيون پيون. من پسند ماڻهو ڇڏيندو وڃي نه اهو اتان. جيڪر گيٽ کولي ڇڏين ته مان سمجهان ٿو ته اهڙو ماحول پيدا ئي نه ٿئي. هي ماحول پيدا ڪيو ٿو وڃي هٿ سان. هي اهڙو ماحول هٿ سان پيدا ڪيو آهي. ايتريون عورتون به ڪونهن ڪي اندر وڏو هال آهي پر گيٽ نٿا کولين. هنن کي ماڻهو فون ڪن ان کان پوء جيڪو آهي جنهن جي سروي ڪرائڻي آهي اها رسيو ڪن. آء ٻئي مهيني هنن کي سروي ڪرڻي آهي. هڪڙو ئي جيڪر سروي ڪري ڇڏين نه غلط سروي ڪرڻ جي سبب قسط هلي ٿي ماين کي پئسا ڪونه ٿا ملن. وري نئين سروي لاء ويچاريون عورتون اچن ٿيون ٻهراڙي مان ڪرايا ڀاڙا ڪري سو به هتي درپدري جو شڪار آهن. جو مورو جو هي حال آهي. ستين بجي کان فيمليون پريشان آهن. ڇهين بجي کان وٺي. ستين کان ڪجهه فيمليون ڇهين بجي کان هتي پريشان ويٺيون آهن. جيڪي سفارشي ٽولو اچي پيو ٿو انهن جون موبائلون وڃن ٿيون. موبائلون ڪارڊ کنيو ٿا وڃن. جيڪي ستين ڇهين بجي کان ڳوٺاڻا سڀ. ستين ڇهين بجي کان هينئر 11 پيا ٿين هن وقت تائين ڪو به ڪم نه ٿيو آهي. جيڪا آهي ڪو ڪم نه ٿيو آهي. سڀ فيمليون ڏسو تان پريشان ويٺيون آهن سڀ. توهان جي نظر ۾ ڇا ٿا سمجهو ته ڇا من پسند ماڻهو اچن وڃن پيا؟ سائين من پسند ماڻهن جو ته ڪم نه آهي، آهي سڌو سنئون من پسند ماڻهن جو ڪم آهي. ساڍي ڇهين ستين بجي کان پوء عملو هن کي سيٽنگ ۾ آڻي ڪو ڪونهي. بينظير انڪم سپورٽ پروگرام جي جيڪي لاڳاپيل ذميوار آفيسر آهن ته انهن لاء توهان ڇا چوندو؟ سائين اسان چونداسين ته انهن کي فوري ايڪشن وٺي اهي جيڪي ليڊيز پريشان آهن ٻهراڙي کان ڪٿان ڪٿان ٻار ٻچا ٻاهر جيڪي کنيون ويٺيون آهن. انهن کي اندر سيٽ اپ ڪري ويهاريو وڃي، اندريون ليڊيز جيڪي آهن انهن کي جلدي معنيٰ فارغ ڪيو وڃي. ۽ اسان جو اهو مطالبو آهي ته جيڪي نياڻيون ٻاهر جيڪي آهن ويٺيون آهن ليڊيز آهن نياڻيون آهن ٻار آهن انهن کي اندر ڪو هال ۾ سيٽ اپ ڪري ويهاريو وڃي ته اهو هال اندر خالي آهي توهان جي نظر ۾؟ هال وڏو آهي اندر ويهاريو وڃي ٻاهر جيڪي آهن سڀ پريشان آهن ٻاهر ليڊيز پريشان آهن بلفور فورن معنيٰ احڪامات اهي وتا وڃن ته انهن کي ليڊيز کي ٻاهر اندر سيٽ اپ سان ته ويهاريو وڃي گهٽ ۾ گهٽ ليڊيز پريشان آهن ٻار پريشان آهن ٻچا سڀ پريشان آهن هتي ڪو هتي معنيٰ ڪو هتي ڪنهن جو معنيٰ ڪو هتي کڙتيل نه آهي ڪو ڪو گورنمينٽ جو ڪو عملو ڪو هتي نه آهي بلفور انهن کي جيڪو آهي سو اندر ڪو سيٽ اپ ڪيو وڃي. امان ڪيڏي مهل کان وٺي آيا آهو؟ اسان ڇهين بجي کان وٺي آيا آهيون. ڇهين بجي کان آيا آهو. ڇا ٿا چون؟ هي ڇهين بجي کان وٺي رش لڳي پئي آهي هتي، اندر نٿا ڇڏين. ٻيون مايون ڇڏين ٿا؟ توهان کي نٿا ڇڏين؟ ڪونه ٿو ٻڌي ڀا. اسين ته صبح سوير آيا آهيون. اندر مايون اندر ويٺيون آهن موبيل مان کڻڻ وئي هيس سڀ انهن کي رڳو موبيل پڄايون. اندر مايون گهڻيون؟ ٽي مايون آهن اندر. نه هونء توهان جي نظر ۾ مايون گهڻيون اندر؟ اندر ٿوريون مايون هونديون آهن. جي هي مايون اندر هليون وڃن سڀ ته ايتري جڳهه آهي؟ الائي اها خبر ناهي. توهان اندران آيا آهيو نه؟ ها مان اندريان سويل آئي هيس. ته اندر ايتري جڳهه هئي جنهن مهل توهان آيا آهيو؟ ها ها جڳهه. جڳهه گهڻي آهي مايون ويهي سگهنديون نه؟ هي صورتحال آهي اندر جڳهه به آهي ايتري رش به نه آهي پر هاڻي خبر نه آهي ته ڇو نه ٿو اندر ڇڏيو وڃي ماين کي هي گيٽ جي کلي وڃي ٻه ٽي پوليس وارا اندر آهن اندر ته هاڻي سامهون آ.